Bismillahirrahmanirrahim. Ve yüstesna min zalike. Me bo qeydî musarif yek eslê derketiye qeydî musarif e. Ref'ayî demme nesb cerayî fetheyê. Erê. Ca tê îstisnakirin ji viya suretanî. Di suret. Di şekil hene qeydî musarif di wan de cerayî bi kesrê ye. Erê. Yani cerayî li gora eslê ya. Erê. Ihdahuma en tedxule aleyhi el yek jê ku el daxilê serê ve. Mesela te got fil mesacidî. Fil mesacidî. Navê fil mesacidê. Erê. Cerayî de bi kesrê bi gora eslê. والثانية إيه أن يضاف بالإضافة كده بس تجو في أحسن تقويم. أحسن إضافة وتقويمي ناوي في أحسنه. Erê. وصل الموضوع وصفته وزن فلت غير مصرف. Erê. فإنه غير مصرف يجر فيما تجرى كن فان هردو سورة دا بالكسرة بكسر على الأصل ورأسي. فالأولى سورة أول نحو أنتم عاكفون في المساجد. وأنتم عاكفون في المساجد. Ne? فالأولى إيكو أوه إيكو عليه نحو أنتم عاكفون في المساجد. فإن زوا في المساجد جراوي كسرية الضمير. Erê. والثانية إب إضافة بقى نحو في أحسن تقويم. فأحسن إضافة كن بال تقويم إفا. Erê. أفتشو والتمثيلي في الأصل ما تقولي Erê. مثال آنينا من دمتني دا أصل يعني متن. Tamam. بقولي بقوتنا مجو بأفتلكم جو إضافة وكا بأفتلكم. Erê. نوري يتن بقو خير مثال بال والإضافة يتجر بالكسرة. جمع جو مثال إضافة وكا بأفتلكم. Erê. یه موارد مثال آني أم مثال آني نام بذي شكلي أولى من تمثيل بعضهم بقوله مررت بعثمان. يعني قلت مثال وها أنه قلت وكا مررت بعثماننا قلت يا عثمان هاتي دا فكن بال نوني ناي. Erê. بيا غير مجرد بيا بكسره. تبي Erê. مثال هم قلت بأفضلكم شو أوان شتره شو ما شتره فإن العلامة شو عثمان علامة نوري. Erê. علام لا تضاف حتى تنكره نا يضافين حتى نكره نبي. Erê. قالت علامي نكره بكي هيد إضافة بكي. مثلا بيجي زيدكم قالت بين زيدين نكره بكي هي زيد إضافة بكي. Erê. يا عثمان قالت دري نكره بكي هي إضافة بكي. يا عثمان جبو شي غير مصرف بو جيبوك الفلام الفنون تذهبوا علاميتها بو. Erê. انت نكره كيش خو zaten bu مصرف. Erê. Artık إضافة بكي ده كيش خو zaten جرايد به كسته. Erê. جماد بيجي علم چون إضافة حتى نكره نبي. فإذا صار نوع عثمان نكرة وقت نحي عثمان بو نكره زال منه أحد السببين المانعين له من الصرف. Erê. زائل دباجي أو يجهد سببك منع يكيش صرفي. أو Erê. تشيا وهو العالمية أو جي عالمية. Alemi. يعني شو ياسكية عملية ياسكية عالمية. Erê. فدخل في باب ما صرف كيف ابن بابي منصرف بشاغي. Erê. شو أما أفضل نوري أفضل شو ما غير مصرفة وصفيته وزن فعله إضافة هبجي وصفيته وزن فعل هي إضافة تنبيج وصفيته وزن فعل هي. Erê. جراوي كبيا بكاسة صادة ججبو إضافة نجمو كبيا تشكيد نجي كبيا. Erê. فهم كير؟ Erê. ولی اینجا بگو وقتی کتابی ویا وقتی نکربتی علمیه دشه که به باب مصرفی وليس الكلام في خبردان من بحث مصرفي ده. Erê. بخلاف افضل ما افضل نوره فان معناه من الصرف الصفه وزن الفعل وصفه وزن الفعل وهما او وصفه وزن الفعل موجودان فيه تفتل ده هنا اضفته ام لم تضيفه اضافه بكي اضافه نكي. Erê. نعم كير. Erê. كتابات شرحات چی عشر Cahilsin. ویجوری Nasıl? Halüsiyet. انا تشكيل بني هي أولى من تمثيل بعضهم والتمثيل في الأصل بقول أفضلكم أولى أصل Nasıl? أو دمنا. Ne. Ew çûn. وكذلك تمثيلي بالأفضل. مثلا مقوى الفام وكا أفضل الأفضل. درسته. أولى من تمثيل بعض ترج مثالا كجون بقوله رأيت الوليد بن اليزيد مباركا شديدا بأعباء الخلافة كاهل. مدي وليد كرة يزيد مبارك بو ببركة بو وشديدا قوتي بو بأعباء الخلافة كاهل ونابليوي. درسته. إذا الوليد بن اليزيد اليزيد يزيد نافه درسته. علامة وألفام داخل سريبية جرايبية كسري. درسته. جاد بكم جوا قابل أخطج أو شتره شما لأنه يحتمل أن يكون قدر في يزيد الشيعة بشعره يزيد نكرة كربة فصار نكرة نكرة بوبة فسمع أدخل عليها بشعر داخل سريبية تعرفيش تعريفي شو درسته. تعريفي فهمت كي جبي قاسي فعلى هذا وقت مثلا ورا كربة يبري نكرة كربة ليس فيه إلا وزن فعل خاصة مش عالمية شو هو وزن فعل ثاني زاد يزيد وبقى يعبيه. درسته. ويحتمل أن يكون باقي على العالمية دبك سر عالمياته بيجي يشتبه وقال زايدة فيه قال لي زايدة بك كما زعم مثل بي اك مثالتين ذات ورد بيجي شو بيقول قاسي امد مثال بالافضلي ده او احتمال كبر تونه. درسته. نيكاش بيجي شو ذات وصفت وزن فعل افلام بيجي هي تونه بيجي تونه بيقول قاسي مثال ده او احتمال تونه مثال مش قوي شت. Tamam sen. فهمت كي؟ Neresi? يقابو Neresi? مبسجنفر Neresi? ولا امثلة هاتون لنا ولا. Neresi? واخر دعوانا الحمد لله رب.